Grammaire. Grammaire تعني النحو. J'apprends à utiliser les déterminants démonstratifs et possessifs. J'apprends à تعلم à utiliser أن أستعمل les déterminants démonstratifs et les déterminants possessifs. Les déterminants démonstratifs هما صفات الإشارة و les déterminants possessifs هما صفات الملكية. Taki aperçoit un robot. Ce robot ne marche pas. Taki لاحظ un robot, chef robot. هذا الروبو, ce robot ne marche pas. لا يعمل. Un, ce. نسميهم déterminant. Un ou ce هما déterminant. Sa tête cubique, son corps métallique et ses membres articulés ne bougent pas. Sa tête rasuhu. Sa tête cubique rasuhu fi shakl cube. Son corps métallique, le corps ou le jasad, mais là, jasad ou le métallique, yani jasad ou le ma'dini. Et ses membres articulés. Les membres huma l'atraf, tani, al-yaden, wa saqan, l'atraf. Ses membres articulés, li fihma fasl, ne bougent pas. Ne bouge pas, la yataharakoun. La yataharakoun. Bouge yataharak. Ne bouge pas, la yataharak. Lehna yanna bellahmer son. Anna sa, sa tête. Anna son corps. Anna ses membres. Sa ou son ou ses. Huma déterminant. Mais là, anna un robot, l'un déterminant. Ce déterminant. Ou sa tête déterminant, son corps son déterminant ou ses déterminants. Groupe nominal. Groupe tani. Harf G hek majuscule. Tani groupe, tani majmoua. Nominal. Harf N. Tani nominal. Yani majmoua t'esemi. Yani ma fihomch fa'l. Groupe nominal. Majmoua t'esemi. Bidouni fa'l. Groupe nominal fait nom propre. Nom propre, Tani Isma Alam. Ali Ahmed Soujoud. Nom propre. Tani Isma Alam. Mais le groupe nominal, Najidou fait nom propre. Aïdan, Najidou fait le groupe nominal, Najidou Aïdan. Le pronom personnel, Huma Avamer. Mettez-le je, tu, il, vous, nous, il au pluriel, elle au pluriel. Mais le pronom personnel, يتبع مجموعة الجروب نومينال. Pronom personnel, تعني الضمائر. Déterminant. Le, la, les, un, deux, ce, cette, son, ça. Déterminant, مجعول باش يكمل. كلمة باش يكمل النون كوما مثلا اون ميزون لا ميزون ولا اون ميزون مثلا تيت لا تيت مثلا زيو العينين لي زيو لي هذيك ديتيرمينون نون كوما نون كوما هو مثل maison, école, ballon, armoire, stylo, nom commun, اسم اسم شيء او اسم لا يكون اسم شخص خاطر اسم شخص تعني نوم بروبر لكن اسم شيء او اسم يتشارك فيه الكثير مثلا انسان نوم commun, مدرسه نوم commun, ورده نوم commun. نوم commun و ديتيرمينون ديما مع بعضهم ديترمينون دي ما يكمل النون كوما لي ديترمينون لي ديترمينون ارتيكل ديترمينون عنا ديترمينون ارتيكل اللي معروفين بالكدا لا و اون نسميوهم ديترمينون ارتيكل شنو هما ديترمينون ارتيكل لو La,
La L apostrophe. L apostrophe. تعوض لا وإلا لو كيف يكون ثم فويل في الكلمة مثلا إيكول ما تجيش لا إيكول لا إيكول ثم أ و أ قولوا ليكول بالإل أبوستروف لي لي أ أ une des le robot robot non coma le déterminant باش نكملو النون كوما نقولو le robot le هي déterminant article La machine. La هي déterminant. Machine هي non commun. La machine. الآلة. L'école. L'école. المدرسة. Les enfants. Les enfants. Les هي déterminant. عندها le, la, و ال ابوستروف ليكول و لي هما ديتيرمينون ا اغريكولتور ا هي ديتيرمينون اغريكولتور تعني فلاح انا اغريكولتور هذا فلاح ا هي ديتيرمينون اغريكولتور هي نون كوما اون شامبر شامبر هي نون كوما Une هي déterminant. Déterminant article. Une chambre. غرفة. Chambre هي تعني غرفة. هنا une déterminant. Chambre هي non commun. Des élèves. Des élèves. Télémir. A télémir. Des déterminants. Élèves non commun. عنا le, la et l'apostrophe. Les, un, une, des. Le robot, le évica. La machine, la, déterminant. L'école, l'apostrophe, déterminant. Les enfants, les évica, déterminant. Article, hein, mouche positif ou mouche démonstratif. Via, déterminant, article. Un agriculteur, une chambre, des élèves. Mais là, on a le, la, l'apostrophe ou les. والان والان والدي اللي بالاحمر هذوكم كلهم ديتيرمينون ارتيكل لو روبو عندنا كلمه روبو وحدها وماشين ايكول انفون اليف شامبر اغريكولتور وحدهم يتسموا نون كوما ما لا نون كوما ديما مع ديتيرمينون لهنا نحكوا على ديتيرمينون ارتيكل Déterminant article. Les déterminants démonstratifs. Les déterminants démonstratifs. Ou elle, les adjectifs démonstratifs. En état, sifat al-ishara. Ce, cette, c'est. Adumahouma, nahvdouhum, li samouhum, déterminant démonstratif. Déterminant démonstratif ou adjectif démonstratif huma sifat al-ishara. Mathalan, hadha al-waladu. Hadhihi al-fatatu. Ha'ula an-nas. Mais le déterminant démonstratif huma sifat al-ishara. Ce, cette, c'est. Ce, nastamlouha ma'a al-mudhakkar. سات مع المذكر سات مع المؤنث سي مع الجمع سواء مذكر ولا مؤنث هذوما أربعة صفات الإشارة هذوما الأربعة ديترمينون ديمونستراتيف وإلا أدجكتيف ديمونستراتيف أربعة يتحفظوا أربعة هما ديترمينون ديمونستراتيف كيف تشير إلى شخص ولا تشير إلى حاجة نقول هاته الوردة ولا
هذا الولد، هذه المدرسة، حاجة حاضرة ونشير إليها، نظهرها. Les déterminants démonstratifs servent à montrer un objet, un animal, une personne. Déterminant démonstratif, صفات الإشارة, sert, نستعملوها, à montrer, حتى نظهر, objet, شيء, أو حيوان, أو شخص. Cet, ce, هذا, ال. نفسها سو وسات نفس المعنى هذا ال هذا الولد هذا الجمل هذا الحصان سات سات نستعملها مع المؤنث هذه الفتاة سي سي تعني هؤلاء ال سي تستعمل مع الجمع سواء مؤنث أو مذكر تستعمل معهم الاثنين سي الجمع سي زانفان سي غارسون سي في لي ديتيرمينون ديمونستراتيف ديتيرمينون ديمونستراتيف هما صفات الإشارة سي سيت سات سات نستعملوها مع المؤنث سي سي نستعملوها مع الجمع سو غارسون سو غارسون هذا الولد سو شوفال هذا الحصان سو هي ديتيرمينون ديمونستراتيف تظهر الحصان شوفال هي نون كومان سو هي ديتيرمينون ديمونستراتيف هذا الحصان يعني هو أمام حصان أو بجانب حصان فيظهره هذا الحصان يشير إليه سو تابلو تابلو تعني جدول سو تابلو هذا الجدول سو هي ديتيرمينون ديمونستراتيف ما لعنا سو ديما نستعملوها مع المذكر سو غارسون هذا الولد سو شيفال هذا الحصان سو تابلو هذا الجدول سو ديما مع مذكر ديما ما ديش سو في البناية خطر البناية مؤنث سو ديما دي مع مذكر انفان انفان تبدأ بحرف الـ أ فويل كما الـ أ إي أو أو مالا الـ أ ما ديش سو انفان سو ثم او وثم او هكا وعلاش باش نستعمل حرف التي سو إليف ما ديش دي سات إليف اورس اورس هو الدب يبدا بحرف الاو سو اورس غلطه تولي نزيد حرف التي باش تولي سات اورس كيما سات إليف كيما سات انفان مالا كل وين يكون حرف الاو ولا الاو ولا الاي ولا الهاشمي هاشمي يعني ما تنطقش حرف الهاش نحطو نزيدو للسو حرف التي باش تعود سات مالا مع المذكر نستعملو سو كيما سو غارسون سو شيفال سو تابلو نستعملو سات إذا كان الاسم يبدأ ب فويل كما أو و إي و أ سات في هذه الفتاة مالا سات هي ديتيرمينون ديمونستراتيف نستعملوها مع المؤنث الفرد مؤنث سات في بنية واحدة مؤنث سات في سات باج صفحة باج هي صفحة صفحة باج مؤنث ملا نقول سات باج هذه الصفحة سات هي ديتيرمينون ديمونستراتيف باش يظهر لنا أني هي باج هذه الباج هذه الصفحة
garçon, c'est l'instamlo مع الجمع. C'est اللي هي déterminant démonstratif ou adjectif démonstratif اللي من صفات الإشارة تستعملوها مع الجمع. الجمع المذكر مثل الجمع المؤنث. هنا مجموعة أولاد نقول هؤلاء الأولاد أو سي garçon. سي garçon تعني هؤلاء الأولاد نشير إليهم. سي fille. ملا سي هي determinant démonstratif. Déterminant démonstratif أو adjectif démonstratif. سي في هؤلاء البنات. هؤلاء الفتيات. ملا سي تستعمل مع الجمع المؤنث مثل الجمع المذكر. نقول سي garçon سي في. Déterminant démonstratif. عنا سو سيت سيت سي. ملا سي متفاهمين فيها ديما نستعملوها مع الجمع سي سي او اس. سيت ديما نستعملوها مع المؤنث كي يكون فرد واحد مؤنث. عندنا سو والسيت ديما مع المذكر. سو نستعملوها مع المذكر بصفة عامة في صورة ما عندنا كلمة مذكر تبدأ بالأو ولا الإي آ ولا الأو. المهم تبدأ بفويل وإلا بهاش مي ما تسمعش نزيدو حرف التي. فنقول سيت انفون سيت إليف سيت أورس. ديترمينون بوسيسيف أو أدجكتيف بوسيسيف. ملا احنا حكينا على ديترمينون ديمونستراتيف اللي هما صفة الإشارة باش نوريو حاجة ونظهروها. توا باش نحكو على ديترمينون بوسيسيف معناتها صفات الملكية. صفات الملكية عندها لمن منزل منزلي مدرسة مدرستك أو مدرستك أو مدرستي مدرستكم. هذوما هما ديترمينون بوسيسيف يعني صفات الملكية. مون ما طن تا تا صن تا نوتر بي كي يبدا حاجة أكهوا مذكر مثلا شيان مون شيان كلبة ما شيان. مثلا الكلب هذا دعنا احنا مجموعة مش انا شخص وحدي انا وأصدقائي. نقول notre chien notre votre. نقول ta chambre غرفتك votre chambre غرفتكم. نخاطب في مجموعة votre chambre غرفتكم. ton livre كتابك votre livre كتابكم يعني الكتاب واحد أكهو ولكن نخاطب مجموعة votre livre votre chambre. نحكو على الغائب leur. نقول sa voiture سيارته. son père أبوه في الغائب معه هو. كي نحكو مع هم الغائبين مجموعة leur père أبوهم. leur voiture سيارتهم. leur mère أمهم. هلا لور هي تحكي على حاجة أكهو تكون ملك على شخص على أشخاص سا وسان ملك لشخص واحد ولور ملك لأشخاص غائبين. لور مير أمهم. لور فلور وردتهم. لور بير أبوهم. لور فواتير سيارتهم. هلا على حاجة أكهو لور ولكن على ملك مجموعة من الأشخاص. مي مي فلور أزهاري. مي ليفر كتبي. مي ستيلو أقلامي. مي باج
صفحاتي. تي نستعملها مع أنت. تي فلور أزهارك. تي شا قطتك. تي ليفر كتبك. تي زنفان أولادك. تي كاي كراساتك. تي ستيلو أقلامك. سي نقول سي كامارات أصدقاؤه زملاؤه. سي زامي أصدقاؤه. سي نستعملها نحكو على برشا يكونوا تابعين لشخص أكهو. سي زانفان أولاده. نو تحكي على احنا مجموعة وعنا مجموعة كتب. كتبنا نو ليفر. أولادنا نو زانفان. أزهارنا نو فلور. فو تحكي مع المخاطب مجموعة. مخاطب مجموعة نقول فو ليفر كتبكم. فو كاي كراساتكم. فو هي ديترمينون بوسيسيف. فو لور. لور على فان اس. الاس ما تتنطقش. تتنطق كيما لور الاخرى لكن تاع الأولانية لكن تعني كتبهم. لور ليفر مجموعة كتب. نحكي على ضمير الغائب هم. كتبهم مجموعة كتاب. كتبهم مش كيما كتابهم. لور من غير اس تعني كتابهم. ولور على فان اس تعني كتبهم. لور ليفر كتبهم. ديترمينون بوسيسيف عنا مون ما تون و تا سون سا نوتر فوتر لور مي تي سي نو فو لور. هذوما نسموهم ديترمينون بوسيسيف ولا ادجكتيف بوسيسيف. هما صفات الملكية معناتها الشيء لمن ينتمي. كتاب كتابي. livre mon livre. كتاب كتابك. لكن كي هيك في الاخر نعوضها بطون. طون ليفر. طون هي ديترمينون بوسيسيف معناتها صفات ملكية. روبو. روبو ما ماشين. مي ستيلو. مي ستيلو. طن وازو عصفورك. طن وازو. تا تيت. تا تيت رأسك. تي بارون. تي بارون أبواك. أبواك. تي هي ديترمينون بوسيسيف. أبواك. سون بير. سون بير أبوه. سا مير. سا مير أمه. سي ليفر. سي ليفر كتبه. كتبه. سي ليفر. سي اس او اس هي ديترمينون بوسيسيف. نوتر بالون. نوتر بالون كرتنا. نوتر هي ديترمينون بوسيسيف. Votre livre. Votre livre. Kitabukum. Livre. Kitab. Votre livre. Kitabukum. Votre. Hiya. Déterminant possessif.
Leur robot. Leur robot. Robot. نتاعهم روبوتهم او الرجل الالي الذي على ملكهم هو روبو واحد وهم مجموعه. نو بالون. نو بالون جمع كره. كراتنا. vos livres. vos livres. كتبكم. leur robot. robot à la fin s يعني مجموعة روبوات. leur à la fin s زادة تحكي على ملك مجموعة من الناس. يحكي على مجموعة من الناس عندهم من مجموعة من الروبوات. نقول رجالهم الآليين. leur robot. mon livre. كتابي. ton livre. كتابك. son livre. كتابه. mon و ton و son هذوكم determinant possessif. صفات ملكية. mon livre. ton livre. son livre. notre livre. كتابنا. votre livre. كتابكم. leur livre. كتابهم. بل النوتر. فوتر. leur تحكي على حاجة أكهو على ملك إما شخص أو أشخاص. livre واحد أكهو. notre livre. كتابنا. votre livre. كتابكم. leur livre. كتابهم. no livre. كتبنا. no n o s تحكي على مجموعة من الكتب لينا لنحن. no livre. vos livres. كتبكم. leur livre. كتبهم. leur à la fin s. livre à la fin s. كتبهم. no livre. كتبنا. vos livres. كتبكم. مجموعة كتب. leur livre. كتبهم. ma. ton. ta. ta. son. sa. un ami. une amie. عنا mon وعنا ما اللي هما determinant possessif. عنا un ami و une amie. الان والان هما determinant article. باش نحو الان والان ونعوضوهم ب mon و ما. mon ami. نحو الان نحطو mon ami. ami نزيدوها ما تولي ما امي. ما امي خاطر ثم فويل ثم ا مع ا ما تجيش. على هيك نحطو مون امي. صديقتي بالفرنسيه نقول مون امي. صديقي مون امي على خاطر ال ا الفويل. ا ديريكتور. ا ديريكتور مدير. une directrice. une directrice مديرة. directeur نحو الآن نحط ton. ton directeur مديرك. ton directeur مديرك خاطر مذكر تمشي معاها ton تاع مذكر. directrice. directrice تمشي معاها تا مديرة. مديرتك. ta directrice مديرتك. un ours. un ours دب.
École. Une école. Madrasaton. Son. Ours. Anna. Ours. École. Ours. Nahu un. Nahatu son. Son. Ours. École. Une école. Nahu l'une. Nahatu. Sa. École. Ma tjiش. علاش ما تجيش خاطر ثم E. E هي فويل. على هيك نحطو son école. Son école. ولو هي مؤنث ولكن نحطو son على خاطر ثم فويل. Son école.